اشکیا اللہ رب العزت فرمائی والذین جاہدوا فینا، اللہ وی آغا کسان جاہدوا فینا چی مونگ دا پارزان کڑیا. جاہدوا فینا مفسرین مانا کئی جاہدوا لأجلنا، تاسی خودے خلق زان کڑی. تاسو گورے بازارونو کے مارکیٹونو کے دیر مسلمانان امداز اشتان و غیر مسلم امشتا دا دنیا کارونا کیا پنور باندے کئی پا گرمے باندے دا دنیا کارونا کئی دویم او دریم چتر سیمٹو بوجیم خیجیا زان کڑی. واللہ فرمائی والذین جاہدوا فینا. او دی دور کی کمونگا اگورو زمونگ دی مدرسو کے دا طلبہ بچی چی دی کنا دی او دا دی دا والدین امگوری غٹا قربانی خواہ دا چنن مونگا او تاسو تا پا منبر و محراب علماء پا نظر رازی، مبلغین را لپا نظر رازی، مدرسین را لپا نظر رازی. اے محترم دا دی شاتا دا دی رستو دا دی بچو قربانی، دا دی علماء قربانی، دا دی دا والدین قربانی. دا چا بچی چی پا بہر پا مدرسو کی گا نا اللہ اکبر کبیرہ. روزانہ یورزنا روزانہ کسہر دا والدین دا دی طالب علم او دا چنی چے تکینی کنا نور بچی پا پینڈ باندے را جمعی دا مور چی پکیو پوری یو بچی پکینی اب بچی کم زی مدرسہ کی کنا دا مور دن پا دیزلے کی سم پٹ پٹو جاڑی خواہ نو بیا غرمه چی بیا پینڈ راجم شی دا ماشوم چی سبا تلوی خطیب او مدرس او مبلغ او دائی جوڑی گی کنا دا دا غمور دا اوخ کی دی گوری یادو ساتے غرمه بیا محترمو دا غمورا زان لپٹ پٹ اجاڑی نو ماخام بیا اجاڑی او زان لمصریم شروع کی دا غخبل ورکوٹی بچے و تا مخی مخی تکیگی چی بیگا پکور کے ٹول را ٹولو تو پکی نوستا مو کارمانونا بچے و تا یادی گی خواہ او بیا کل چی دا بچے میاش بعد دو میاشت بعد لتا ہم مسافر طالبان نشتا کنا دا سوی پجڑا نشی دا چتا کرے یو زی که می دا بیان کلو طالبان پجڑا شو خواہ خوزا دا مجاہدی و برداشت کیوں تاسو نمالوی خلق جوڑی گی بیا محترم دا دلتا چی لوڑغی و لوپرے و ڈن خوشی کئی کنا دا سم نشی دا بیا داخل دا طول عمر دا اندوانو گاڑی خالی کئی خواہ ادنا سے جوڑ نشی بیا داخل تزیو نور دا دنیا روزگارو نا کئی. اے محترم مسلمانانو دغه طالب علم بچی میاش بعد دو میاشت بعد کور تراغی او چوٹیانی ختم شوی او دا مور رسختی دا بیا جدا کیفیتی دا دا غمور تپوسو کا دا مور زانی کنٹرول کی کڑی چی اسی نز اجارم او دا معشوم زما پسترگو کی اوخ کی ہوئینی او بیا دی مدرسہ کی التا سبق تجاڑی نو دی زان خکابو کری چی دا بچی روز خد شی کنا دا مور زان تراجوح کی پدوارا مخیخ کل کی او چی دی لری شی دا مور لڑ شی زان تا یو کمرہ کی پسلگو سلگو اجاڑی خچی ہوئی. اولاد دے کنا اولاد خوجی بسیز دے آغا یو شاعر وی دا اولاد آغا بلا دا ان عاشو فتنونا و ان ماتو حزنونا. عجیب سیزونا دی دا اولاد عجیب سیز دی چی نین غمی کنا او چی جواندین و والدین فتنہ کیا چاہیے امتحاناتو کیا چاہیے اولاد لوی امتحان دکھا تبیر تربیت غم کے تب والے بچے کو سم چلے گا دا سے چلے گا دا سے چلے گا دیر کمکل اولادی یہ دا مور پلار پا خبرو نپوئی گی بیا دی پویشی خو بید مور پلار پا قبر بانی درب راختی بیا غفوی دا دی بیا جھاڑی و چغی ہوئی کاش چما دا مور پلار دا خبر منلوی خوشحال خوبی دی بیا ترخبل مرگ پورے اگا پریشانوں کی پروتی خواہ نو دا اولاد آغا مخلوق دے ان عاشو
کدی ژوندیا نو فتنونا مونږ امتحان او ازمیخ کیا چیا و ان ماتوا حزنونا او کدی را نملکیږي نو غمجن کوي خپکای. نو محترم مسلمانانو تاسو ته الله پاک په علاقو کې علما درکړي دي او حق پرست علما